من تو قرآن و توحید سرا، قرآن و سنت سرا، اسلام احکامانی سرا، دینداری توکا پرچہ مردمانی شگانا چہ ترسیں؟ پرچہ من تو، من یک گہاریاں، من یک ماتیاں، پرچہ پردہ چہ ترساں کہ مردم منا شگان جناں، مردم منا چی گوشاں؟ من یک نوجوانیاں، نبی صلی اللہ علیہ وسلم شکل و صورتا چہ پرچہ ترساں؟ پرچہ کہ نبی صلی اللہ علیہ وسلم شکل و صورتا چہ تچاں ما؟ نبی صلی اللہ علیہ وسلم صحب و بیگاہ زندگی چہ پرچہ تچاں ما؟ صرف ہمیں یکیں چیزے میں شمئے واسطہ رکاوٹیں کہ مردم چی گوشاں۔ عمل کناں من زاناں، بلے چی بگوشاں، دوست من چی گوشاں، مردم من چی گوشاں، مردم من شگان جناں۔ آہانا کہ ایمان آورتگا، ایمان اللہ سرا آورتگا، اللہ تبارک و تعالی فرمائنی کہ فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا۔ ہچی ایمان بیارے کہ ہما وڑا صحابہ کرمان ایمان آورتگ کہ ہچ چیزے پرواہش نہ کتا۔ آہانا ملامت کنوکانی ملامتا ہچ نہ ترستگا۔ ہاں، یک چیزی ہا، دعوت دین ء اسلام سرا عمل کنگا یک شر اندازی ء پیش بکاں، بلے ای نہیں کہ ای چیز رکاوٹ بہ بی کہ مردم چی گوشاں۔